بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان چوٿون. مينڍا ڌوئي نه ماروي، آيس من ملير. ڪڍي ته ڪاڻ لهي، هتان هيء حمير. کاور پيئن کير، جي امانت ات وڃي. چيو ته ماروي پنهنجا وار هتي ڌوئي نٿي. مينڍا ڌوئي نه ماروي، آيس من ملير، هن کي من ۾ رڳو ملير ئي آهي. ڪڍي ته ڪاڻ لهي، هتان هيء حمير، جيڪڏهن عمر بادشاهه هن کي هتان ڪڍي ته هن جي ڪاڻ هن جي ندامت لهي وڃي هن. کانور پيئن کير، جي کانور جا ماڻهو جيڪي هن تي خوشيون ڪن، جي امانت اتي وڃي، جي هن هيء ماروي هنن جي امانت اوڏي وڃي ته. مينڍا ڌوئي نه ماروي، نه کلي نه کائي. عمر جي انصاف جا ويٺي واسان مان ڳاء. هيء جا ڪيئي هاء، سا ميندا ايندئي منهن ۾. مينڍا ڌوئي نه ماروي، ماروي پنهنجو مٿو نٿي ڌوئي. نه کلي نه کائي، نه ڪا ٿي کلي، نه ڪا ٿي ڪجهه کائي. عمر جي انصاف جا ويٺي واسان مان ڳاء. عمر جي ناانصافيء جون ڳالهيون ويٺي پنهنجي پر ۾ پئي. دل ۾ پئي بيان ڪري. هيء جا ڪيئي هاء، هي جيڪو تو ظلم ڪيو، سا مئي تان ايندئي منهن ۾، اها توکي آخر منهن ۾ ايندي، پاڻ قيامت جي ڏينهن ايندئي يا دنيا ۾ ايندئي. مينڍان ڌوئي نه ماروي، ٿيس ڳوڙهلون وار. ستيء سيئي ساريا، جي پانور جا پنهوار. عمر انهيون ڌار، مور نه ويهي ماڙيين. مينڍان ڌوئي نه ماروي، ماروي پنهنجا وار نٿي ڌوئي. ٿيس ڳوڙهليون وار، وار هن جون جيڪي سي ڳنڍيون ڳوڙها ٿي ويا آهن. ستيء سي ئي ساريا، جي پانور جا پن پنوار، جيڪي پنهنجي هن پانور جا پنهنجي وطن جا جيڪي ٻڪرار آهن، هيء پاڪ دامن انهن کي پئي ياد ڪري. عمر انهيون ڌار، مور نه ويهي ماڙيء. عمر، انهن کان سواء هيء آئون هن تنهنجي ماڙين ۾ اصل نه ويهنديس. جا عمر تو مل عيد، سا اسان سوء ورتي سومرا، ويئي ويچارن وسري، خوشي ۽ خريد، سڪڻ ڪيا شهيد، مارو جي ملير جا. جا عمر تو مل عيد، اي عمر جيڪا تو وٽ عيد آهي، سا اسان سوء ورتي سومرا، اي سومرا اها اسان وٽ سوء آهي، غم آهي. ويئي ويچارن وسري، خوشي ۽ خريد، هنن ويچارن مارو ماڻهن کان خوشي ۽ خوشيء لاء خريدو جيڪا ڪبي آهي، اهي انهن کان وسري ويا آهن. سڪڻ ڪيا شهيد، هن سڪڻ معنيٰ خواهشن شهيد ڪري ڇڏيا، مارو جي ملير جا، مارو جيڪي اسان جي ملير جا آهن انهن کان هي هن جو جيڪو عمر جو جيڪو عمل هو ان جي شڪايت پئي ڪري ته انهن کي ته تو جهڙو شهيد ڪري ڇڏيو. ته ڌوئاريان ڌٻر، وينديس ڪنهن ويهاڻ، مون ملھ مارو ناهه، اڇا اوڍيان ڪن کي. ته هو ٿو چئي ته تون گهٽ ۾ گهٽ ڪپڙا ته ڌو، ته هو چئي ته ڌوئاريان ڌٻر، وينديس ڪنهن ويهاڻ، ڪهڙو مون کي ڪنهن شاديء ۾ وڃڻو آهي جو آئون پنهنجا ڪپڙا ڌوئان. مون ملھ مارو ناهه، مون وٽ مارو مڙس کي ته آهي ڪونه، اڇا اوڍيان ڪن کي، صاف ڪپڙا ڪنهن جي لاء آئون پايان. عمر اڇا ڪپڙا، ڪاڻياريون ڪيئن ڪن. جني جا ٿرن ۾ ور ٿا ويڻ سهن. هو جي حق ڀڃن، سي ڪيئن ستيون سومرا. عمر اڇا ڪپڙا، ڪاڻياريون ڪيئن ڪن. اي عمر هي جيڪي قصور واريون جيڪي مايون آهن، اهي اڇا ڪپڙا ڪيئن پائينديون. جني جا ٿرن ۾ ور ٿا ويڻ سهن. جن جا مڙس پنهنجي ٿر ۾ انهن جا ميهڻا پيا ماڻهن جا سهن. هو جي حق ڀڃن، سي ڪيئن ستيون سومرا؟ جيڪي پنهنجي مڙسن سان بيوفائي ڪن، اهي ڪيئن سومرا چئبو ته اهي پاڪ دامن آهن. آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، مون ور گهاري ول، کٿيريء تان کل، عمر ڪج م اهڙي. چئي ٿي، آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان؟ آئون ڪيئن تنهنجون سوڙيون پائي سمهندس؟ مون ور گهاري ول، منهنجو مڙس جيڪو آهي سو اتي ول ۾ جيڪو آهي سو سيء ۾ پيو سٽجي. کٿيڙيء تان کل، عمر ڪج م اهڙي. اي عمر! هن کٿيڙيء تان، هن کٿي اوڍڻ واري مائيء تان ايتري مذاق نه ڪر. مون ور گهاري سڃ، آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، مر اباڻڻ ٿي اڃ، کوء شربت تنهنجو سومران. مون ور گهاري سڃ، منهنجو مڙس گهاري سڃ ۾، آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، آئون ڪيئن تنهنجون سوڙيون پائي هتي سمهندس. مر اباڻن سين اڃ، ڀلي آهي پنهنجي اباڻن سان وڃي اڃ ڀلي مران، کوء شربت تنهنجو سومران، تنهنجو شربت وڃي کڏ ۾ پئي. ور سي وطن ڄايون، صحرا ستر جن، گولاڻا ۽ گگريون، اوڇڻ اباڻن. ويڙهيا گهمن وليين، جهانگي منجهه جهنگن، مون کي ماروئڙن، سڃ ڳڻائي سيڄ ۾. ور سي وطن ڄايون، صحرا ستر جن، اهي پنهنجي وطن جون ڄايون جيڪي آهن، اهي ڀليون آهن. انهن جو صحرا اسان جو برپٽ جيڪو آهي، سو انهن جو ستر آهي، انهن ۾ هو محفوظ آهن. گولاڙا ۽ گوگريون، اهو آهي جهنگل جو ميوا آهن. اوڇڻ اباڻن، اهو اسان جي اباڻن جو ڍڪ آهي. ويڙهيا گهمن وليين، جهانگي منجهه جهنگن، اسان جا جيڪي جهانگي آهن، مارو ماڻهو جيڪي آهن سي جهنگن ۾ پنهنجا ولين ۾ ڍڪيا پيا گهمندا آهن. مون کي ماروئڙن سڃ ڳڻائي سيڄ ۾، منهنجي جڏهن شادي ٿي ته ماروئن جيڪا سا مون کي سڃ سيڄ ۾ جيڪو آهي سو سڃ ڳڻائي، معنيٰ ڪجهه به ڪونه ڏنو هو. غريبي حال هو. سڃو جي ساڻيهه ته به وهيان وترو، گهوريو سو پرڏيهه توڻي ڦلن ڇانيو. چئي ٿو سڃو جي ساڻيو، جيڪڏهن ساڃ ملڪ پنهنجو ڀينگيو آهي ته به وهيان وترو، ته به انهن شاهوڪارن ملڪن کان وڌيڪ آهي. گهوريو سو پر ڏيهه، اهو پرديس جيڪو آهي سو وڃي کڏ ۾ پئي، توڻي ڦلن ڇانيو، ڀلي اتي هوندر گلن جون ورکائون پيون ٿين. والله اعلم. مهرباني.